اسان ڪنهن مهل پڙهندا آهيون؟ ستين بجي گڏجاڻي، اٺين بجي ماني، ڏهين بجي محفل موسيقي، صبح جو چئين بجي نڪاح. صبح جو چئين بجي ڪير هوندو؟ چار انڌا پنج پوڙها. ڳائڻ ۾ 5000 ماڻهو، نڪاح ۾ نو ڄڻا. بنا ليسن واري بندوق تي ڪنهن جي ٽٽو کي جواب تي نڪاح نه ڪيو. شاديون ڪيو ڇورؤ نه ته سارو ڪراچي ٽپي آيو اٿو. سوڙ ۾ جاٺا هڻي مري ويندو. بابا جرسي وٺي ڏي سيء ٿو ٿئي. بابا جاڪيٽ وٺي ڏي سيء ٿو ٿئي. بابا لوئي وٺي ڏي سيء ٿو ٿئي. ائين نه ٿو چئي بابا مائي وٺي ڏي سيء ٿو ٿئي. شادي شادي. العشيرة ڪو مڙسن جي نافرماني جو ڪيو. مڙس ڪمائي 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 گنجا ٿي ويا. حرام جو مائيء جو رانڀٽ. زال مڙس مان ڪم ڪڍندي آ ٻن طريقن سان ٻڌو سنگرئو. يا ته مهڻو ڏيندس. توکان ته جمعو ڀلو. 60,000 جو هندورو وٺي آيو تنهنجي گهر ته ڇڳل کٽ. ڏڪي مينهن ڪپائي وڃي هندورو وتئي نوابشاهه مان ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان وٺي. لڳو رنن جي پويان. يا زال ڪم ڪڍندي آ روئي، روئڻ ته ماين ۾ فيٽ ٿي وئي. زال رني مڙس کي جنوريء ۾ پگهر. مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي ڪونهي. خبردار! اها گهر جي زندگي آ. اسان گهر جي زندگي ته مولوي ٻڌائين ئي نٿا نه. اسان کي رڳو نبي سائين مسجد جي زندگي سيکارڻ آيو ڇا؟ نه. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة. اما جي فرمايو، مان ماني پئي پچايان، نبي سائين مٿون اچي بيٺا، فرمايو عائشه! پري ٿي ته هڪڙي ماني مان محمد به پچايان. تو ڪڏهن گهر جو ڪم ڪيو آ؟ چيو ته ڪيئن وڃين ٿو ها، ڀينڊيون ته وٺيو اچان. مون کي لڄ ٿيندي. کائيندي لڄ ڪانه ٿيندي ٿي. ڀاڄي گهر جي وٺندي هن کي لڄ ٿي. رهڙي. اما عائشه جي فرمائي، مان ماني پچايان نبي سائين ٻڪريون ڏوهي اچي. پوء مان لٺ کڻي اما حليمه جون ٻڪريون پيا چاريان. ڇو؟ متان ڪنهن ڌنار کان نفرت ڪيو. نه. اما جي فرمائي، جتي مبارڪ ڇڄي پين، پاڻ ويهي پيا ڳنڍين. سي مان کي ڏيو ڳنڍيان. فرمايو، نه، متان ڪو منهنجو امتي ڪنهن موچيء کان نفرت نه ڪري. ڪهڙي نبيء جا امتي؟ امان ٿي فرمائي، نبي سائين هڪڙي ماني وڌائي، وڌائي، وڌائي پٿر جي تئي تي رکيائون، جنهن کي مان مانيون پچايون، پچي ويون، جيڪا حضور پچائي، نه پئي پچي. مون چيو، يا رسول الله! توهان ماني پچائي، نه ٿي پچي. پاڻ فرمايو، عائشه! مان ماني نه پيو پچايان، مان محمد توکي مسئلو پيو سمجهايان ته جنهن شيء کي مان محمد جو هٿڙو مبارڪ لڳندو، دنيا جي باهه ته ٺهيو، جهنم جي باهه به ان تي اثر ڪانه ڪندي. خوشيء ۾ به الله جو در نه ڇڏيو. ته منهنجي پٽ جي شادي آ، منهنجي مرضي آ، مان ڳائڻا گهرائيندس. مان کدڙا نچايم، مان دول وڄائيندم، تان ملن جو ڇا وڃي. ڪلمو پڙهيو ٿي نه پوء مرضي ڇو ٿو هلائين. ڪلمي مان هٿ ڪڍ پوء ڀلي مرضي هلاء. ڇو ته اڳي وارا تنهنجي نڪ ۾ محمد جي ڪلمي جي ناڪيلي لڳائي. سائين عبدالڪريم کوسو به ويٺو آهي ته جبريل جو ڀاء. اڙي واه کوسا، کوسا به عجيب ذات اٿو، نقطو ئي ڪونهي.